اڙي يار هي انشورنس وارو آ هاڻي رت ڪري ماريو اٿئي فونيون ڪري ڪري جان ڇڏايان چوان سيلون تي ويٺو آهيان مان. هلو. هيلو اسلام عليڪم جي سهراب صاحب پيا ڳالهايو سهراب سومرو صاحب سر مان جي ايم انشورنس وارو پيو ڳالهايان مونکي توهان سان ملڻو آهي سر ميٽنگ آهي هڪڙي ضروري ڪم آهي سر. ادا مان هتي آهيان سيلون تي آهيان سکر هيئر اسٽائلش تي ٿورو پري آهيان. سر ڪو مسئلو ناهي سر سيلون تي آهيو ته ڪو مسئلو ڪونهي سر مان اچان ٿو سر مونکي ڏٺ سکر هيئر اسٽائل سيلون نه سر. تان ڳالهه ته ٻڌ ڀاء مان في الحال مان بزي آهيان مان مصروف آهيان يار ڳالهه ته. مونکي ڏٺل آهي سر مان پهچان ٿو سر مان آيس سر thank you sir اچان ٿو پهچان ٿو پهچان ٿو سر. واهه جو هي لڳو آهي يار. سر هي ڏسو سر پيڪيج ڏسو سر بهترين پيڪيج آهن سر. يار پيڪيج مون کي ڪهڙي خبر آهي سمجهه ۾ نٿو اچي ڇا آهي هي هاف ايئرلي وري پريميم آهي ڪجهه ڇا مون کي ڪهڙي خبر آهي سر پريميم تان هڪڙي پريميم ڏسو تان هڪڙو دفعو پريميم ڏنو نه سپوز اڄ تان پريميم پي ڪيو سڀاڻي تان گذاري ويو سڀ پئسا تان کي ملندا. ڇو سڀاڻي مان گذاري وڃان يار رک پاڻ وٽ بابا هي پيڪيج يار. سر زندگي تي ڀروسو ناهي نه سر ماڻهو هتان وڃي ٿو رستي ۾ ڪٿي به ڪو ايڪسيڊنٽ ٿي وڃي ڪو زلزلو اچي وڃي ڪجهه به ٿي ٿو سگهي ٿو سر ڪرونا تان ڪرونا ته ڏسو ڪرونا اچي وئي آهي ڪرونا کان پوء خبر اٿو موت جو شرح 50% وڌي ويو آهي. بابا مان ويڪسين ڪرائي ڇڏي آهي يار الله خير ڪندو ڇو وري ڪرونا ڪرونا ڪئي اٿئي کڻي. ويڪسين ڪوڙي آهي سر ويڪسين کان پوء ته ماڻهو مريا آهن ويڪسين هڻائڻ سان مري ويا آهن ماڻهو. جن ويڪسين نه هڻائي اهي به مري ويا جيڪي هڻائي اهي به مري ويا. مرڻو سڀني کي آهي انشورنس ڪرايو مان ته چوان ٿو تان انشورنس ڪرايو مرڻو ته آهي نه مڃو ٿا نه. ها موت برحق آ. برحق آ. انشورنس ڪرايو. ڇو يار انشورنس هرڀرو ڪرايان مان. انشورنس نه ڪرائيندؤ ته تان ٽينشن ۾ مرندؤ. رليڪس ٿي مرو. انجواء ڪري مرو. انجواء ڪري ڪير مرندو آ يار. سر انجواء ڪري ماڻهو مرندو نه. ماڻهو فيل فري فيل ٽو فري ته بابا مونکي پويان ٽينشن ئي ڪونهي. ٺيڪ آ پويان منهنجي ڪمپني ويٺي آ انشورنس جي اها پاڻهي جيڪو آ هر شي ڪرائيندي. علاج به توهان جو ٿي ويندو توهان جو هر شي each and everything you will be relaxed. يار توکي ڀلا نٿي ملي يا پاليسي ڪاٿو ڪنهن جي به. ته کين ڪيو نٿي ملي. سائين ڏسو اداڪار آهيو غريب آهيان رحم ڪيو هڪڙي پاليسي ڪرايو منهنجي پگهار چالو نه ٿي آهي ٻن مهينن کان منهنجي پگهار شروع نه ٿي آهي پهريون دفعو ڏسو آرٽسٽ آهيو ڏسو الله جو واسطو اٿو يار الله جو قسم اٿو ڏسو هڪڙي پاليسي وٺو منهنجي پگهار چالو ٿي چون ٿا انشورنس وارا چون ٿا هڪڙي پاليسي کپائي آ پوء تنهنجي پگهار چالو ٿيندي نه ته ڪميشن ڪميشن پهريون پاليسي ڪير وٺي ته ڪميشن ٺهي نه پگهار پوء ٻار ٻچا بکن ٿين يار ائين نه ڪر رو نه ائين نه ڪر بابا. هڪ 1500 پاليسي يار مان ڪاٿو پهريون دفعو آهي يار ڏسو يا الله ابا ڏيندو ها ڏيان ٿو تون فارم ڀر فارم ڀر مون کي اميد هئي تون ڏيندين جان نه ڇڏيندس. سر مون کي توهان مان بلڪل اميد هئي توهان واقعي سچا ماڻهو آهيو بهترين ماڻهو آهيو 50 روپيه روز وٺجانء بس 50 روپيه روز زبردست هي رکو thank you sir so nice of you thank you مهرباني. Nice to meet you myself manager of insurance company توهان اگر توهان لاء ٻيو به مان پيڪيج ٿو ڏيان هڪڙو بهترين نه هڪڙو بهترين پيڪيج ٻه ماڻهو توهان مون کي ڏيو هڪڙي ماڻهو جي ڪميشن توهان کي ڏيندس مان. اڇا ٺيڪ آ ٺيڪ آ thank you so nice of you thank you sir. يار ڪهڙا ڪڍ لڳا آهن انشورنس ڪمپني وارا سر کڻندا اسان جو ٻيو.